السلام علیکم دوستو، میں فلک شیر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل فلک شیر۔ تاں اساں اڄ پہنچوں ضلع راجن پور اور اے کچا چوہاݨ ایکوں علاقہ سݙیا ویندے۔ تاں تھوڑے چند منٹ پہلے اتھاں ہی آئن یوٹیوب دا شہزادہ ویلا منڈا صاحب، لیکن او ساݙے توں پہلے نکل ڳئے، اساں سے ملاقات کریسوں تے نال ویڈیو بݨیسوں۔ تاں اس جگہ تے او ویڈیو بݨا تے ڳئن، او وی تقریباً جلد و جلد ویڈیو اپلوڈ کر ݙیسن۔ تاں اے سپر سئیں ٻدھی پن اور پل بݨدی پئی ہے ابو صاحبی دی، اور جیندے وچوں پاݨی آ ڳئے تے سواریاں، اے سامݨے ݙیکھسو سواریاں وی کھڑین، شاں ہالی کینی چلدیاں پیاں۔ او ویڈیو بݨا ڳئن کیونکہ انہاں نے اچھے کیمرے ہن، تاں انہاں دی ویڈیو جیڑھا فار you تے ویندی ہے۔ اساں او چھوٹے موبائل والے، تاں ساݙی ویڈیو لوک ݙیکھدے ہی ہن تاں لائک he کینی کریندے۔ تاں اے بن ٻدھیا پئے میݙا سوہݨا شہزادہ، اے ݙیکھو لوک اتے ٻیٹھن شے، تاں زندگی بڑی اوکھی کٹدی پئی ہے۔ نال ݙیکھسو او چھوٹا جیہا بن ٻدھیا پئے کہ بھئی اتھوں سواریاں ٹپ ویندین۔ تاں مہربانی کیتی کرو، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙتا کرو دوستو، لائک کر ݙتا کرو۔